إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون۔ بے شک ہما مردم کہ پیش کپتگ آیانی واسطہ جوانی چہ مئے نیمگا، اے چہ آئیا بزاں چہ دوزہا دیر دارگ بنت۔ اے آیت مکہ ءِ مشرکانی بابتا نازل بیت کہ آیاں بتانی بندگی عبادت کت کہ شما و شمئے معبود دراہ ہورا دوزہ ءِ تہا سوچگ بئے۔ گڑا اے ہبر مشرکاں سک گران گوست، گوشتش کہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ مئے معبودانی گستاخی کتگ۔ چونائی ءَ حرف ما غیر عاقلانی واسطہ آرگ بی۔ پمیشا مفسریناں ادا چہ مراد غیر عاقلیں معبود زرتگاں، مثلاً بت و درچک و وغیرہ۔ چہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما روایت ایں کہ قرآن ءِ تہا یک آیتے ہست کہ مردم آئی تہا شبہات پیداک کننت، بلے عجب انت کہ مردم منا آئی بابتا جست نہ کناں یا اے نیمگا آیانی ذہن ہچ نہ شتگ۔ گڑا مردماں جست کت کہ آ آیت کجام ایں؟ گوشتی، آ آیت اش انت کہ انکم وما تعبدون من دون اللہ حصب جہنم۔ وہدے کہ اے آیت نازل بیت، گڑا مکہ ءِ کافراں گران مارت، محسوس اش کت و گوشتش کہ اشی تہا مئے معبودانی گستاخی کنگ بتگ۔ گڑا اے مردم اہل کتاب ءِ یک عالمے عبداللہ ابن زبعری ءِ گورا شتاں، کرا شتاں و اے ہبر ءِ شکایت اش کت۔ آئی ءَ گوشت کہ اگاں من اودا ببتیناں، گڑا من اشی جواب داتگا۔ مردماں جست کت کہ گڑا تو چے گوشت؟ گوشتی کہ من گوشت کہ نصارا عیسی علیہ السلام ءِ بندگی ءُ عبادتا کننت و یہودی عزیر ءِ، گڑا آ ہم دوزہا رونت۔ کافر گوں اے ہبر ءِ اشکنگا باز وش بتاں و گوشتش کہ ما محمد صلی اللہ علیہ وسلم ءَ ہمے جواب ءَ دییں، گڑا جواب دات نہ کن۔ گڑا اللہ پاک ءَ ہمے آیت نازل کت کہ ہما کہ آیانی بارہا چہ مئے نیمگا خیر و خوبی ءِ وعدہ بتگ، آ ابید انت و دوزہا نہ رونت۔ چہ قرآن ءِ اے الفاظاں زانگ بیت کہ ہما مردم کہ آ پہ وتی عبادت کنگ ءِ سرا راضی و وشاں کہ مردم مئے قبراں زیارت بکناں و مئے عبادتا بکننت، اے پیمیں مردم وتی عبادت کنوکانی ہمراہیا دوزہا داخل باں، پرچا کہ اے سبقت لهم منا الحسنی ءِ تہا داخل نہ انت۔ آگاہی۔ امام ابن کثیر گوشیت کہ ابن جریر طبری ءِ گوشگ ہمش انت کہ اے عالم عبداللہ بن زبعری رندا مسلمان بیت و اے چہ مزنیں شاعراں یک شاعرے ات۔ تفسیر ابن کثیر۔